الإتقان دعوة جروب. تذكر يوما كنت تعانق دمعة الفكر، تناجي الله في صبر وترجو رحمة تسري، فعاش القلب إخلاصا وصرت تحومك. بسم الله، الحمد لله، والصلاة والسلام على خير خلق الله محمد بن عبد الله وعلى آله أفضل السلام وأزكى الصلاة، وبعد. السلام عليكم ورحمة الله وبركاته. خبجمو في جالتمو هردفتوت الإتقان دعوة جروب الراس خنوتي فاعتبروا يا أولي الأبصار جنير في نيجر وتصدفرت تركبنا إن شاء الله تعالى سينا أجايباتكم كبدي سنتي هداتي نولي ترى إن شاء الله. الردي بي السلام عليكم ورحمة الله وبركاته. خبجمتوت هردفتوت الإتقان دعوة جروب إن شاء الله. سينا رانت نكبر هدي سينا أكام بريدة خبرنوتا وخنا جيادو إن شاء الله نوري ترتن. سينا خن أبليت تيجي تكاتو جرا أبليت تيجي تون نما أمنتي رتي على جاريك أبو نما صلاة أسجبيسو نما نما خبجو نما أملي جارين الرامولة تتك. قابتك أبليتين تيجي تون أكتسات هي إسيدا خصي ما ساني قباتها إيه أكن يادا خيس سينا يادو جرو أمان إسي صاحبتي تيسي توجلفتي هاتي مشيوتنا صاحبتي تيسي توجي من أرسنتي يعني صاحبة هاداتي دفيتشو أولا دا صاحبة نما كان خبجماتي عمري دان دا دا أمّا إسي جرتيتشو نما قد دا يرو إسين دفتي منا خيسة أرسنتو مجيون أكو مريفون تن يادا خيسة جرتو تيسيت ما يد خرسي قبا تيسي يرو خنا صاحب تتين أمّا إسي دفتي حركة تخنتي مجيون أكا تساته انت تدوران أملا غارين بيكم تتون تدوران أصونا من حركة تنخنين حركة ما فوتي غرق قلتي زيارتتون چل ما تيسي حركة قالتي تنان زيارت فوتي أكرم چل جتة سميلاتي لما دماس قالتي انتو حركة تشخنتي وقخنا هاتي يسيري فتي هاي يا انت المال تاتي بر أدادان تبر حركة سكنتي جرتيتي حركة فولي نقول له زيارة خايتين مجيون چل جتة ما سامو ملالتي استي يروخنا هاتي كمالي فتي قالتي نسري فتي حركة يسيدي فتي هاي قاعد يفهم أنا يرون تاني دفينا فكاتا إن شاء الله يرو براتين دي بأي تركي سيدي فتة وجسين هو الرجيسة مجيون أكن ما يريب الراخي دميت إيه في قات ليت يا أداتي يا ربي جيلي فمن أفقدي بخاتي متخيل أكن سيقولي دقون قرمانين أكنته أصون بيخني يا دارين خوتي واتكرر بنك أبوتي دي فمن أفقدي التبوتش يرو إسين بوتشي بوتشي خدتو أدادان إسيتون أكمل وان قلبي تشبعت ريف دي فما قولون التلفات واتكشو يرو خنا مجيون ميل الرخفتي ميل أدادا إسيتنا تكامو قالتي الله إساني تنا صاحبتي أمّا إسي تنا ميل ركفتي ميل أنقتي يا أدادا رب ما جيني فمن أفقد ربي لي فما سيف أقول يتين يرو إسي ميل أنقتو أدادا إسي تكامو قالتي إنقرتي الله إساني تن أكمل قلبي لافتيتي هيا والله لي فما سيف قول يتين جرا واتها قلبي خيسا سيفين أبو يتين قالتي أول سنتي جمّت شو لأنك مدرون سندراني جمّت دي تبقتي ما تي داوجين هاسواني تبقتني يرو خنا صاحبتي أمّا إسي دا تإسين أدادا يتون من الراباتي يعني وان دوان نفتي فتأتي وجين تبأتي وقف فتأتي من الراباتي قلتي يرو إسين قلتي أمّا مجيو تنا خاتي تلفتي يا إنتل الرانتنا أتي ربي سدالو بك ربي سخاسي الرانتنا مالو موانا كنا خنا سدليسيسي أكمتي أتي صاحبتي تيتيا هرياتيا نما أكان سر قدا نما هريا أمّا تيتيتو نما خبجاك أبو نما سيف أداداته توكو أكمتي كانت دنتال أبدي خيسين هركسي كانت هركسن دنتال أبدي أكنا نما قوتاتي يا سبحان الله يا انتل والله أتي لجمان ما تجباتا لجمان أكمل تاتي الرانتا نتين وجخنا مشيون تون دي بساسين دي بستيب أجيفنا يا سبحان الله ما جتين وما سيتين يا أمة وجبا أنت أن اللي نرتك كتي سنان دوغونغوري كنا قولي أتي موبر جتين جنما في جلجلة نمني لو في هركسي بلسي هركسي زيارة نمني قالتي تنجعل تكامو أداتي تنرس دركاك أبو خيسي تنر خبجاك أبو خيسي تنجعلو وفيتي جنما في جلجلة حركة سبلسة سبرا دي بيسا تكلم دبي أتي حركة فودو دي تكامو حركة خيت تخنو دي حركة دوا سبرا قالوا جرابري يا سبحان الله هاتي فتي هاي أنت كاكنا قوليتين بيخا هاي بريا أمة تيتي تيرهم تلايتين أنت يويا قويتو كيتشان نمتو كيتشكنا قولي أتي مو قويا هوندا قويا هوندا رد دي بيتين دلقاها يروحنا هاتي كمال رفتي يا أنت التي يندبين نانجل لأن يدفع حركنا كني حركنا برا دبينان يا أمتي يتين ربي سبحانه وتعالى جنما في جلجلة إن الله يبسط يده بالليل ليتوب مسيء النهار ويبسط يده بالنهار ليتوب مسيء الليل. نمني هل كان دلاواب لجياها توبة جير ربي جياه في هركسي بلس أكاتي توبته أتمون توبته. ربي سبحانه وتعالى ورس إلى جياه دلاوة أول هل كان توبته جير كان كبلسة أتمون توبته دوبا أتو هرك ربي قد سبحانه وتعالى دربتين دبرجرتا تيجتم ماسي أجهب ديتين يا أمة ربي جياه ميك هركسي بلسة أتي صلاة إساددي جياه ميك هركسي بلسة أتي موسيقى أجيفتا جياه ميك ربي هركسي بلسة هرك ربي خنا دربته متى خيبنا باتي ديمتا خن صاحب بن خيافي صاحب بن خيتلين أجائبا ilmoo geessifattee jirtu ilmoo guddoo tana mana keessaa qabdu mataa qullaa baatii jee caalamni guutuun si taazzabu gartee namni hundi si ajaa'ibu ati immoo kana baateette yaa subhaanallah deebisaa haadha maal isiniif fakkaata wallaahi haati akka malee rifatte waan mucayyoo tanarraan eegin mucayyoo tanarraa arkite barnoonni mucayyoon tun isiidhaaf kennite barnoota silaa namni akkamatti taa'ee namaaf himuu miti barnoota hojii wajjin wal qabate kanaaf haati akka malee rifattee imimmaan sii dhangalaaftee mucayyoo isii tanan maramtee imimmaan gad lakkiftee yaa intalatiyya wallaahi rabbi naaf ragaadha kunoo guyyaa arraa kanarraa eegalee abadan rabbiin harkuma ballisee na biraa waa takka illee dhabeen galuu kunoo tawbadhe jettee hoggas kaatee uffata isii jijjiirrattee salaata isiitis eegaltee nama karaa rabbii tartiibaan qabate taatee fakkeenya ummataaf taatee jechuudha. Yaa subhaanallah seenaan kun seenaa bareedaa naaf fakkaata ammataa kiyyaana bareennaaniin isinis irraa fayyadamtan jee fide. Isin hundinuu gaa akkumaan amma dura isiniin jechaa ture san barnoota gurguddaa akka irraa fudhattan abdiin qaba. Insha Allah anis barnoota haga tokkoon irraa fudhadhee jira. Barnootaan irraa fudhadhe kanaan isinii dabarsaa nu faana tura. Akkumaan isiniin jeesanitti isin hundinuu barnoota irraa fudhattan waliin dubbachaa itti yaaddawaa akka turtan niin beeka. Anis mee akka mataa kiyyatti dhaamsa gurguddaa lama kan waan kanarraa fudhadheen isiniif dhaama. Kan jalqabaatii fi kan duraa obboleettiin teenya tun ud'u ilaa sabiili rabbika bilhikmati والموعظة الحسنة آيات جاءوسن دبرها دبتي تفايدة موسيتي خير ربي تتوغنا ما يعمل لا فنتي دان أكبريدا دان وقم غرغرا فايدة مودان أما أمان إسي أصو إسين ترتيبا أنت إسي اتهم تفرطشو لبني ملا ولكن أما فكين أجائبا قوتي إفر الرقابة سيفتي حالة سلا نمني اتجانين أما إسي تنك أبودن ديسي حالو مخنان وسيلان دعواتي خرا بريدة خراتنا ما أبودن دي انتهم درك أمتها ربي انقرتي ورا خرا كانت خرا بريدة خنا نمي أمود أفوفق من ربي نهاقول دامسي لما فاخن إسيادة شي بربادو أني سيادة شوك أبو مالي أكو بليتين تنيتن أمة تنيتن هذا الشيفتن هم دينو إفيادة شيسو وليادة شيسو درك أمك أمنا سنيس مالي ربي خين سبحانه وتعالى قيات يرومي أكنو في توبة النور بربادة إرجمان ربي عليه الصلاة والسلام حديث صحيحة يا خيستي أن قيت يرو ترباتني أولين استغفار ورجان أكسم أحاديث برا خيستي مو يرو لبان استغفار ورجان دبي إرجمان ربي عليه الصلاة والسلام خر ربي سبحانه وتعالى ديلي دران دبرتي في تنفل درات اللي يسيف يرو قيت هو قريبتك توبته نتي هو يرو ميك توبتشو قبنا خن قيت يرو لبتك كاول ديلي دلقا أولو خن جنا ما قلقل ديلي الرب باني ديلي الرجراني ديلي الرفاخاني ديلي الرفوتين يرشو خناف مهندن وان خنا يادني أك ربي سبحانه وتعالى جنما في قلقله لا إسانه في بنجرو أك ربي يرو جنما في قلقله هركسانه بلسي خوتا توبت أنا نجتش جرو بيني هندي خنيا هو جما توبة دي بيندر كمتها يا أب ليس خي يا أب ليتي أما تبهيك أخ ربي سبحانه وتعالى جراسي خني خأكات جرات تسجده دلي خنا ركعت توبة تفجراسي خني أتي هو توبتي أنا هو توبتي في هذا تندر كمتها دوبا guyyaa boruu gaafa gartee nama yuutuu qiyaamaa rabbi biratti walitti qabamee namuutuu ka jannataa jannatatti ka ibiddaa ibidda seene warri ibiddaa kun rabbi dubbatanii yaa rabbi gama duniyaadhaa nu deebisi arjicnaa nacmal saalixan gayra alladhii kunnaa nacmal gama duniyaa nu deebisi hamtuu duraan dalaguu turre san dhiifneeti toltuu duraan dalaguun turre dalagannaa jedhanii rabbitti waywaatan hogga kana rabbi subhaanahu wa ta'aala maal je'an أولم نعمركم ما يتذكر فيه من تذكر وجاءكم النذير isin hin jiraachifne haga silaa umrii nam tokko keessatti if yaadatu takka obboleessa kiyya ati amata 20 jirta obboleettii tiyya ati amata 20 jirta 25 jirta 30 jirta 35 jirta ilmi namaa tawbachuudhaaf halkan tokkichaatu isaaf gaha kanaaf halkan keenya amma keessa jirru takka guyyaan keenya ammaan tana keessa jirru kun jalqaba tawbaadhaan of ta'uu qaba waan jedhuudhaaf si kiyya kanumaa وبالله التوفيق ربي كان سنجال وآخر دعوانا أن الحمد لله رب العالمين والسلام عليكم ورحمة الله وبركاته. Group, Da'wa Group, Da'wa Group.